سلام كميت وعلوز خبركم تخطاتلتي فنو إيري تي في نلو مقدام عسران كلتن تقمتي نفرق معلتنا فرانس تدالوحة في شاو زينا ومسناد وحسنا لكم قريبنا لنا نمكت سالكم بخبر زعدم خالد محمد برهان بقندنا تبساتو في اللم أبزوبا مأكل نوفر خطابت من شرخ صاد محسن زبلكت عودة زت تخايلو أبنوزو محمل مالو تعنا هزبن مفلاتنا محلاون ده حساسي كايدا الله جنفر هاقراو محبر تمومان إيرترا زوادوب نالي تسدرابيتات عينة هاو دقف جيرو أب إثيوبيا أنصار قدامو متتتاوز غنعي سفيح سلام وصل في تخايلو نهر واغان حسرة ساعات نمكلال أبلعلي فنزويلان إيران تاني عزول إقداتات كالعال ترك تصويعا منقاسات حماس إسلاموي جهاد تتصابوتات إسرائيل نمكات تمرتهم كحيلو تسمامعهم زرزر زينا ሚኒስትር ጥዕና ኣብ 4 ሰሙን ዝመጽእ ወርሒ ሕዳር ወፍሪ ክታበት መንሽሮ ኣብ ማህፀን ንምክያድ ብዝገብሮ ዘሎ ምድላዋት ምስ ናይ ስራሕ መሻርክቱ ብምውሃድ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ኣብ ኣስመራ ስልጠና ወዲቡ ምንባሩ ዝዝከር እዩ ብደረጃ ዞባ ማእከል ድማ ትማል 21 ጥቅምቲ ዓውደ ዘተ ኣካይዱ ብዛዕባ እዚ ወኪል ኤሪና ዳንኤል ወልዱ መልክዕ ጸብጻብ ንዘዳለዎ ትሕዝቶ ዳናይት ገብሪ ህይወት ከተቕርቡ እያ كاب 21 كساب 25 حدار أمل هاجر نزكايد وفر كتابة منشرو كساد مهتن بزملكات بدرجة زوا مأكلني حبار ود النموت أزحجز حلفتش أنا في المينسترتات عنان تمرتن كم أون أما حضرتن الضباطات زتساتفلو عودة زتا أما أكلت عنات عدا كريستيان تخايدوم حلفتش أنفر مينسترت عنا دكتور مولجيتا هايلة أبزوس معقال اتوفر كتابة منشرو كساد مهتن أمل عالم بفلايكا أب ممعبال أبزر كبا هاجرات أصفح فيحو أبزر لو الأواني تكبر مهلاو بمقلات لو معمت بملك وفرة أب متى دما أبسرو هاجراوي مدبات كتابت كتاعتاتو مخانو أبريهم أبتج أنفر حلافيت أهادوت عنا سدرابيتن كومن سيستر دهاب سلومون بواغانا بدرجة علم عمتاوي بمنشرو كساد مهتسن كابزت إقعا أستاد حموشميتن سوسان شح دك آنستيو اتن كلتميتن 75 شح كم زموتا 85 ميتاويت كاباتن دما أب ممعبال كابزر كابا هاجرات مخانن بمحبار أب ناي وليد عدمة نزي بتصح دك آنستيو كتابت بمهاب مكل خالو خمزك الجليسا أب جنفر منسترت عنا زوا مأكل أوها هادي مدبات كتابت آتو قبر حوري حلاف حبريتان قوسقواسن آتو هابتا قبر مسكال بواغانوم أبتي بملكع وفري زكايد كتابت كاب 9 تكسب 15 عمد زعد مين لعلي 55 شحدك أنستيو أب 34 قومتن 25 جزياوان نقطاتن كتابات تثبيت كم زقبر حبيروم أب مزازمي وانا دايركتر كفلي محبراوي أقلقلوت زوا مأكل كولونيل قبرهانس قبر قرقش اتوفري كم زحالف وفرتات عوت نخخون متحببارنا كلن أكلات منقستي وهدج أنا في المينسترتات تمرتن تعنان من محدارات دما بفلايك عزز أزخاخيروم ሚኒስትር ጥዕና ምስ ኩሎም ናይ ስራሕ መሻርክቱ ተዋሂዱ ጥዕና ህዝቢ ንምፍላጥን ንምሕላውን ኣብ ኩለን ዓድታት ንዞባ ሓመልማሎ ዳህሳሳዊ ወፍሪ የካይዳሎ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ትኑዞባ ነርስ ኤልያስ የማነን ኤሪና ብዛሃቡ ሓበሬታ እቲ ብ24 መስከረም ዝተጀመረ ወፍሪ ሓፈሻዊ ዳህሳስ ጸቕጥ ደም ሕማም ሽኮር ሚዛንን ቁመትን ኣብ ግምት ዘእተወ ኩነታት ክብደት ሰብነት ንምፍላጥ ከምኡውን መርመራ ኤችአይቪ ከም ዘጠቓልላ ነጺሩ እቲ ኣብ 9 ምምሕዳራት ከባቢ ዝካየድ ወፍሪ ድሮ ኣብ ምምሕዳራት ከባቢ ግዝግዛ ገንፈሎም ፍለዳርብ ሊበና ፈርሒንን ሓውሲ ከተማ ሓመልማሎን ከም ዝተተግበረ ዝጠቐሰ ነርስ ኤልያስ ነቶም ጸቕጥ ደም ወይ ሽኮር ዝተረኽቦም መድሃኒት ከም ዝጅምሩ ኣብ ርእሲ ምግባር ሓጋዚ ሜላታት ኣመጋግባን ምንቅስቓስን ንኸዘውትሩ ሞያዊ ምኽሪ ከም ዝተዋህቦም ገሊጹ ብመሰረት ወፍሪ ዛጊት መርመራ ካብ ዝተገበረሎም 1900 ሰባት 171 ልዑል ጸቕጥ ደም 12 ድማ ምልዓል መጠን ሽኮር ክርከቦም ከሎ ናይ ኤችአይቪ መርመራ ዝተገበረሎም ብምሉኦም ካብቲ ቫይረስ ናጻ ከም ዝጸንሑ ክፍለጥ ተኻኢሉ
ካብ ማእከል ጥዕና ሓመል ማሎ ነርስ በረኸት ግደቦ ወገኑ መብዛሕትኦም ሕዱራት ሕማማት ሰባት ከይፈለጥዎምን ናብ ዝለዓለ ጥር ዝበፂሖም ሓደጋ ከም ዘስዕቡን ብምሕባር ኣቐዲምካ ጥዕናኻ ፈሊጥካ ብቐረባ ምፍዋስ ኣገዳሲ ስለ ዝኾነ እቲ ናይ ምፍታሽ ወፍሪ ከም ዝተበገሰ ኣብሪሁም ተሳተፍቲ ብወገኖም እቲ ዳህሳሳዊ ወፍሪ ካብ ድኻምን ሃልክን ዘናግፍን ብቐረባ ጥዕንኦም ክፈልጡ ዕድል ዝፈጥርን ብምዃኑ ብዝለዓለ ክድፍኣሉ ተላብዮም ጨንፈር ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ዞባ ደቡብ ንኣሌት ስድራ ቤታት ኣብ ምምሕያሽ መነባብሮ ዝሕግዛ ዓረብያታት ፈረስ ብመልክዕ ሓገዝ ሂቦ ብ17 ጥቅምቲ ኣብ ከተማ መንደፈራ ዝተገብረ ናይ ምርኻብ ስነ ስርዓት ኣብ ንኡ ዞባታት መንደፈራ እምነ ሓይሊ ዓረዛ ዓዱ ኻላን ደቀ ምሓርን ዝርከባ 20 ስድራ ቤታት ተጠቀምቲ ናይቲ መደብ ከም ዝኾና ሓላፊት ጨንፈር ኣቶ ሙሴ በላይ ሓቢሮም እቲ ተገይሩ ዘሎ ደገፍ ምንጭ ቁጠባዊ ኣታዊታት ክፈጥራ ከም ዝኽእለን ዝሓበረ ኣቶ ሙሴ ብፍላይ ኣብ ዘለናዮ ናይ ምእካብ ምህርቲ ወቕቲ ኣዝዩ ሓጋዚ ከም ዝኾነ ገሊጹ እቲ ጨንፈር ኣብ ዝሓለፈ ዓመት እውን ኣስታት ፍርቂ ሚልዮን ናኣፋ ወጻእ ብምግባር ን40 ስድራ ቤታት ብንኡስ ሸቐጥን ምርባሕ እንስሳን ከም ዘጣየሰ ጠቒሱ ድማ ኣብቲ ዞባ ቤት ትምህርቲ ጽሙማን ዘይምህላው ጸገም ኮይኑ ስለ ዘሎ ኣቓልቦ ክግበረሉ ተማሕጺኖም ተጠቀምቲ ስድራ ቤታት ብወገነን ዝተገብረለን ሓገዝ ናይ ሽቕለት ዕድል ዝፈጥርን ምንጭ ቁጠባዊ እቶተን ዘውሕስን ከም ዝኾነ ብምሕባር መነባብሮን ንምምሕያሽ ከም ዝስዕራ ኣረጋጊጸን ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ካብ 2003 ናብ ዞባ ደቡብ ቤት ጽሕፈት ከፊቱ ዝነጥፍ ዘሎ ኮይኑ ዛጊት 3500 ኣባላት ጠርኒፉ ከም ዘሎ ሰነዳት የነጽር ሃማደ ጨንፈር ሽወደን ብ15-16 ጥቅምቲ ኣብ ከተማ ኡፕሳላ ብዘካዶ ገምጋማ ውርክብ ኣብ መደባት ጥሙር መኸተን መድረኻዊ ተልእኾን ዘትዩ ኣብዚ ኣኼባ ካብ 14 ንኡስ ጨናፍር ማለት ስቶክሆልም ኡፕሳላ ኤሪብሩ ኢቶቤሪ ስካራ ሊድሾፒክ ኦቪክ ዮንሽምፒንግ ኦኖፒ ሉንድ ሄስለሆልም ሳምላንድ ሙታላ ኡሚዮን ፍሌን ሱንድስፋልን ከምኡውን ኣካያቲ ጨንፈርን ንኡስ ጨነፍርን ተራኺበን ነይረን ኣደመንበር ጨንፈር ወይዘሮ ሳባ ተኽለ ኣብ ዘስማዓቶ ቃል ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስን ንምክትኡ ዝወፀ መምርሒታትን ተሰናኺሉ ዝጸንሐ ንጥፈታት ብምብርባሩ ንኣባላት ዮሃና ድሕሪ ምግላጽ ኣብ መጻኢ ዝትግበሩ ዕማም ከም ሞትሩ ብንቕሓት ስኒትን ተወፋይነትን ንኽዕመሙ ኣካያቲ ኣካላት መሪሕ ተራ ክህልወን ኣዘኻኺራ ተሳተፍቲ ኣብ ዝቐረቦ ጸብጻብ ድሕሪ ዘካየዶ እዘተ ኣብ መንስያት ዝቐንዐ መደባት ከሕይላ ዘኻኺረን ኣብቲ ኣጋጣሚ ሓላፊ ህዝባውን ከምኡውን ጉዳያት ኣብ ሃገራት ስካንዲናቪያ ኣቶ ሲራክ ባህልቢ ንህሉ ኩነታትን ተራ ህዝባውያን ማሕበራትን ዝምልከት መግለጺ ሂቡ ኣብ ንዞባታት ማይ ዓይንን ዓዲ ቀይሕን መንእስያት ተማሃሮ ኣብ ኣገዳስነት ንቑሕ ተሳትፎ ኣብ መደባት ትምህርትን ህሉ ኩነታት ሃገርን ሰሚናራት ተኻይዱ ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ መንእሰይ ግርማይ ገብሩ ኣብ ዘካየዶ ሰሚናራት ተማሃሮ ካልኣይ ደረጃ ኣካዳሚያዊ ትምህርቶም ብብቕዓት ብምሕያል ብሩህ መጻኢ ዕድሎምን ዕድል ሃገሮምን ንምስማር ዝተረሕወሎም ዕድላት ትምህርትን ሞያዊ ስልጠናታትን ብግቦ ክጥቀምሉ ተሓሳሲቡ መንእሰይ ግርማይ ኣብ መወዳእታ ተማሃሮ ብባህልን ስነ ምግባርን ሕብረተሰቦም ተኾስኪሶም ንኽምእዘኑ ተራኹሉ ኣካላት ሕብረተሰብ ክዓዝዛ ዘኻኺሮም ተሳተፍቲ ድማ ሃማመተ በብኸባቢው ንዝፈጠረሎም ዘሎ ናይ ስልጠናን ምትብባዕን መደባት ብምምስጋን ኣብ ቀጻሊ ምስ ትምህርቶም ዝተኣሳሰር ናይ ቴክኖሎጂ ስልጠናታት ክውደብ ተማሕጺኖም ዝኸበርኩም ተዓዘብትና ዝስዕባ ህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ሎሚ 22 ጥቅምቲ ኣብ ኢትዮጵያ አንጻር ግዳማዊ ምትእታው ዝቐንዐ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ሚልዮናት ሰልፈኛታት ኣብ አዲስ አበባን ካልኦት ዓበይቲ ከተማታትን ኣብ ዘካየድዎ ሰልፊ ሃገራት ምዕራብ ነቲ ጠንቂ ኩናትን ዘይርግኣትን ኢትዮጵያ ዝኾነ ወያነ ንምድሓን ዝገብርዎ ዘለዋ ጸቕጥን ምትእታውን ብስም ሰብኣዊ ሓገዝን ብህጹጽ ደው ክብል ጸዊዖም ሰልፈኛታት ብዘይካዚ ልኡላውነት ሃገሮም ክኽበር ብውክልና ዝካየድ ውግእ ደው ክብልን ጃንዳ ወያነ ንረብዓይ ዙርያ ውግእ ክዳሎ ዝግበር ውሪት ክቋረጽን ጸዊዖም ጉዳይ ኢትዮጵያ ንኢትዮጵያውያን ጥራይ ከም ዝምልከት ዝገለጹቶም ሰልፈኛታት ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሮም ዝግበር ጣልቃን ምትእታውን ብትሪ ከም ዝኹንንዎ ኣረጋጊጾም
بدرجة عالم تخصيت زلو نهر واغان حسرة الندادي غازن مقلال أبلع فنزويلان إيران تانيعو زلو قراتات كلعال تركو تصويعا أبلع إيران فنزويلان تانيعو زلو قراتات تنهاقرات سدد أقواريتان مهلان زفلت كوينو ملعال نايت قداب بفلاي أب أوروبان أمريكان تخصيت نزلو قلولاو ساعات كقالولو خمز خيليا ترك قليتام فنزويلا قدم زي تقبر الله قدا مع الطويل على 3.3 مليون برميل ندادي نسدد تقنع من باراز تقصد صبصابات ابزوان زي اتسدد ناب درجه 0 وريدو 5 لو يردوم زي كازي متن سدد ندادي ايران قدمت قدا مع الطويل استات 3 مليون برميل كم زنبره توم صبصابات بتوساخي تقصم كلتين هاجرات اب العليان صنيع زلو قراتات مزلعل علاقات عالم نمرقا ترأن كم صوتين كحبرات صنيحن هاجرات معراب اب العلي روسيا دحرز وصنو قراتات قلولاو ندادن غازن ناب زخف درجو عاري بخمزلو يفلات فلسطينيان من قصاصات حماسن اسلاماوي جهادن تصاوتات اسرائيل نممكات امرتهم كحيلو تسماميهم نساتهم ابز سممع زي زبصحوت مال 21 تقمتي اب ليبانوس اب زكادو ناي لعلوت مرحت ركبيهم كلتيهم من قصاصات مريت فلسطين ناصان موصان توسخي غوبتا اسرائيل نمكتان وتادراون صطاون نطفتاتهم كم زحيلو غليصوم اللهم منغسي سوريان لعلوت مرحت من قصاص حماسن اب سالس زياب كتما ديماسكو اب زكاد وركب زمندندوم بممحياش تصاوتات اسرائيل نممكات بحبار كم صرحو مغلاصوم ذكريوم اسرائيل اب لعلي غروبتا هاغرات تغبرو زلا تصاوتات انصارا زقنعه طمرت كحيل كم زخل نخونتات زوبا ماكلاي مبرق بقربا زكتاتلو وغنات يمتهم اسرائيل اب لعلي فلسطين سوريا إيرانن ليبانوسن تكايرو زلا وتهدراو تصاوتات صتا زوبا ماكلاي مبرق ميليسو يغاددو خمزلو كغلت صنيحيوم منغسي كندا واننت بحتاوي اوتوماتيك تباناجو نمكل خال زوصو حقي كابت مال 21 تقمتي اب تغبار كم زوعلو حبيروم بمسرت زحدش حقي نتباناجو خشطو كلوكن كعدكن اب لعلي زترخو والقسباتن تكالاتن كبيد مغزعت خبيان مخانو تفليتم تحقي منغسي كندا بحتاوي واننت برتن انقاد اب زحلف 4 عامتات اكاب زوصدوم سقمتات تزحيل مخانيوم صبصبات زتقصوم منغسي كندا نعبي زخير زلو غبنات قتلت نمكتا نتحقي ابز حلف ورح جنبوت كم زرقو يذكر اب امريكان كندان بحتاو واننت برد ستنكو غبنات قتلت عمتاونا وسخيمت كم زلو ناي قربات عزبتي تقصم اب امريكا بسنكتي غبنات عمتاوي 10 اشحات سبات كم زقتليوم صبصبات هاجر زحبرو منغسي اندونيسيا ابوان مغزاتي تزميتو ابيات مذكر هولاند زلوت انتاو قرستات هاغرو خملسلو تمال 10 تقمتي بوغا حديتهم تقرستات كاب كلتشن كاب شحن 800 كساب شحن 949 عام تمرت ابز نبر اوان كنز تزمتز تقصو سمزي اندونيسيا منغست هولاند مملاسو قلتفتو بغسو خول تصويع مالهم يخون امبر منغست هولاند نحتو اندونيسيا زاغيت ملاش اهاولن زلوم زبزحت انتاوي كرستات اهغور افريكان اسيان اوان مغزات تزميتو ابابيات مذكر غزات هاغرات كمزلو صبصبات يردو أستراليا تكبر نايتي أبز حلف عامت مس بريطانيا زختمتو سممعنا ጻ ንግዲ ኣብ ሓደጋ ኸያቱ ስጋታ ገሊጻ ኣብ ብሪጣንያ ተኸሲት ዘሎ ፖለቲካውን ቁጠባውን ቅልውላው ነቲ ናይ ቢልዮናት ዶላር ውዕል ክደናግዮ ወይ እውን ከሰናክሎ ከም ዝኽእል እዩ ቀዳማይ ሚኒስተር ኣውስትራልያ አንቶኒ ኣልባነዝ ጥርጣሬው ገሊጹ እቲ ኣብ ምዛም 2021 ዝተኸተመ ቁጠባዊ ውዕል ንንግዳዊ ምልውዋጥ ክልቲአን ሃገራት ብልዕሊ 10 ቢልዮን ፓውንድ ክብከብሎ ከም ዝኽእል እዩ ክሕበር ጸኒሑ أستراليا وتهدرع عقمان مدنفاع بزحلف عامت مس بريطانيان أمريكان تتاوعل كم زختمتون الذكريوم نشوف سامنتات أب سلطان زيتسانحت قداميت مينيستر بريطانيا ليز تراس كم مزن نتاخد إلا بموسانا أب تهجر تسانحت بوليتيكاون كتواون كلولاو مليسو كخرر كم زخل كيلاتاتي تقصوم فيليبينس وتهدروا عقمان مدنفاع بركت زبلا هليكوبترات كاب أمريكا ختشمت مخانا فليتا وتهدروا عن هليكوبترات نمشمات أقدما مصر روسيا تسمامي عزنا برد فيليبينس نتو علب مصر رازيا ناب أمريكا غني عزلا
ፊሊፒንስ ኤምአይ 17 ዝዓይነተን 16 ሄሊኮፕተራት ሩስያ ንምሽማት ዝኽእላ ውዕል ኣብ ወርሒ ሕዳር 2021 ከቲማ ምንባራ ጸብጻባት ይረድኡ ምስራዝ ናይ ዝውዕል ምስ ሩስያ ንዝጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድና በኣሉታዊ ጸልኦ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ኣሜሪካ ነቲ ፊሊፒንስ አንጻር ገበናት ዕፀ ፋርስ እትገብሮ ወፍሪ ብምቋማ ዝምድነን በኣሉታት ጸሊም ምጽንሑ ዝጠቕሱ ጸብጻባት ኣብዚ እዋን እዚ ንምምሕያሹ ጻዕርታት የካይዳ ምህላውን ይረድኡ ኣሜሪካ ምስ ፊሊፒንስን ካልኦት ሃገራት ኤስያን ትገብሮ ወተሃደራዊ ዝምድናታት ኣካል ትህላውኣ ኣብቲ ዞባ ንምውሓዝ ተካይዶ ንጥፈታት ምዃኑ ተንተንቲ ይጠቕሱ ኣብ ዞባ ኣማዞን ናይ ብራዚል ኣብ ውሽጢ ዝሓለፈ 10 ዓመት ተዛሓየለ ምዃኑ ዝተገልጸ ሓደጋ ደርቂ ተኸሲቱ ከም ዘሎ ጸብጻባት ሓቢሮም ብሰንኪ ደርቂ መጠን ትሕዝቶ ማይ ናይቲ ካብ ዓለምና ዝዓበየ ዝኾነ ፈለግ ኣማዞን ብናህሪ የንቆልቁል ከም ዘሎ እቶም ጸብጻባት ብተወሳኺ ገሊጾም ሎሚ ዓመት ኣብ ከባቢ ኣማዞን ዝወቕዐ መጠን ዝናብ ትሕቲ ትጽቢት ዝተገብረሉ ምንባሩ ዝሕብሩ ሰመዚ ብራዚል ኣብ ከባቢኡ ካብ ዝርከባ 62 ምምሕዳራዊ ከባቢታት እተን 53 ከቢድ ሓደጋ ደርቂ ኣጋጢምዎን ከም ዘሎ ኣረዲኦም መንግስቲ ብራዚል ብሰንኪ ክስተት ኣብቲ ከባቢ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጅሎም እቲ ደርቂ ኣብ ጫካታት ኣማዞን ንዝኽሰት ሓደጋታት ባርዕ መሊሱ ከጋድዶ ከም ዝኽእል ክኢላታት ኣከባቢ ይእምቱ ሓደ ካብ ቀንዲ ምንጪ ስነ ህይወታዊ ብዙሕነት ዓለምና ዝኾነ ጫካታት ኣማዞን ብባህርያውን ሰብ ሰርሑን ሓደጋታት እናዓነወ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ኮሎምቢያ አንጻር ዘይሕጋዊ ንግዲ ዕፀ ፋርስ ዝካየድ ወፍሪ ክሕይሎ ምዃኑ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ምንጪ ኮይነን ዝኾነ ሕርሻ ኮካ ብ43 ሚእታዊት ከም ዝዓበየ ተገሊጹ ብመሰረት ጸብጻባት ኣብታ ብፍርያት ኮካይን ብደረጃ ዓለም ኣብ ቀዳማይ ደረጃ ትስራዕ ኮሎምቢያ ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 200,000 ሄክታር ከም ዝለምዐ ተፈሊጡ እቲ ተሪኦ አንጻር ንግዲ ዕፀ ፋርስ ንዝካየድ ዘሎ ወፍሪ ብድሆ ዝፈጥር ምዃኑ ንዞባ ማእከላይ ኣሜሪካ ቅርበት ዘለዎ ወገናት ይጠቕሱ መንግስቲ ኮሎምቢያ ሕርሻ ኮካ ብኻልእ ኣዝርእትን ምትካእ መደብ ከም ዘለዎ ክሕብር እንተጸንሐ እቲ ውጥን ገና ኣብ ተግባር ከም ዘይወዓለ እዩ ዝግለጽ ዘሎ زعبي خابتي أب كولومبيا زفري كوكا أب أوروبان أمريكان كم زلأخيهم تصبات زردوم حدش بريزيدنت كولومبيا غوستافو بيدرو أنصار زي حقاوي نقدر تصفارس كايد صنح وفري كم تزدل مع خمزينه برب متقاس نمعواتو مساغرات زوبا يسرح كم زلو يقلص زي حقاوي نقدر تصفارس كان تنكنايتي أب ماكلاي أمريكا زفتسم جبنات قتلت مخانو تصبات يحبروم زي خبركم تخطاتلتنا زينا نمزام أرسات خندقم أبزوا معكل نوفر خطابة من شروع خزاد مهتسان زملكة عودة زي تتخيلهم أبنوزو بحمل مالوت عنا هزمنا مفلاتن محلاون ده ساسي كادا الله جنفر هاجراو محبر صومان إيرترا زوبا دبوب نالي تسدرا بيتات عينة هاو دقف كيرو أب إثيوبيا أنصار قداماو مدتاو زغنعي سفيح سلام وصل في تخايدو نهر واغان حسبتن ساعات نمكلال ابلع فنزويلان ايران صنيع زولو اجراتات كلعال ترك تصويعا انقصاصات حماسن اسلاماوي جهادن تصاوتات اسرائيل نممكات امرتهم كحيلو تسمانيعهم زينا بستفتصيمو دحنو علو